ابو جهل منهنجي مصطفيٰ کي ڏسندو آ، چوندو آ، نه نه تون نبي ناهين، تون جادوگر هئين. منهنجا دوست مٺ ۾ پٿريون کڻي ايندو آ، ڀلا ٻڌاء ته هي ڇاهي؟ منهنجو يار فرمائيندو آ، مان ٻڌايائين ته ڇاهي يا اهي تنهنجي مٺ واريون شيون ٻڌائين ته مان محمد ڪير هان؟ منهنجو مديني جو شهنشاهه اشارو ڏيندو آ، مٺ ۾ پٿريون پٿريون ڪلما پڙهنديون ته اشهد الا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبدک ورسولک بيشڪ تون الله جو سچو محبوب رسول آهين. پر پوء به پر پوء به ابو لهب ابو جهل ڇا چوندا آهن؟ نه نه. هوڏانهن وري منهنجو مديني جو شهنشاهه مسجد نبوي جي اندر کجيء جو هڪڙو سڪل ٿڙ آ، ان کي منهنجو آقا ٽيڪ ڏئي ويهندو آ، پنهنجي غلامن صحابه کي خطبو ڏيندو آ. ڪنهن ڪراڙي عورت جي دل ۾ خيال آيو آ، ههڙو نفيس طبيعت وارو رحمت للعالمين وڻ کي ٽيڪ ڏئي رهيو آ، توکي خبر آ ته کجيء جو ٿڙ ڪيڏو نه کارو هوندو آ. ان ڪراڙي عورت منهنجا دوستو عزيزو ڪا سهڻي سٺي ان وقت جي مجي کڻي چئون يا ڪو اهڙي ويهڻ واري جڳهه ٺاهي موڪلي آ. آقا جي دربار ۾ عرض ٿيندو آ منهنجا محبوب هن تي تشريف فرما ٿيو. منهنجا محبوب جڏهن ان تي ويهندا آهن ته کجيء جو ٿڙ زارو قطار روئندو آ. سها ابوبڪر ٿو پڇيس، ٿڙ ڏي خبر، سڪل ٿڙ هئين، روئين ڇو ٿو؟ چئي ٿو، او ابوبڪر! جيڏي مھل منھنجو محبوب مون کي ٽيڪ ڏئي ويھندو آ، ابوبڪر تون به محبوب جي ڪري رڳي مون کي ڏسندو آن، عمر به مون کي ڏسندو آ، جبرائيل به مون کي ڏسندو آ، اسرافيل به مون کي ڏسندو آ، لکين ملائڪ مون ڏي نهاريندا هن، الله جي رحمت به منهنجي طرف متوجه هوندي آ، اڄ منهنجا محبوب هيڏي ويٺا هن، هر شيء هيڏي ٿي نهاري، مان پنهنجي نصيب تي روئي رهيو هان. ابوجهل انڌو ٿيو، ڏس ڪاٺ پيو ڪلما پڙهي، ڏس ڪاٺ پيو ڪلما پڙهي، اهو ٿڙ به ٿيو ڀاڳن ڀريو، منهنجا. ڳالها ڳالها منهنجا مٺا تنهنجي ڪري اڄ تار مان ٻيڙو تريو منهنجا مٺا تنهنجي ڪري غم درد ويا وارو وريو منهنجا پرين تنهنجي ڪري.